دیر پری بادام خنی کو کاف نفری کدت مندری جوڑا گلابی خنگ کو شرابی ہر ناز کچے ہر ہیت ہنے او چلنا پئی او شیشہ بئی نانا سودا دا اس لٹڑا ناظر کا شبا چیرا ماتا نی باز ہسی کلانی کچے بالات کچے نا ارگام کبینا ہوشے قدر زیبا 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 تا کجلی خندو وا قتل کرینے استے قدرین زیبا زیبا جادونی کرے نوز آوست جرے نوز نی میرے دسے نوز زیبا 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 خندیان کنے دن بے کچ کبے نوز نی میرے دسے نوز زیبا زیبا عاطف میرا بئی پرکین کچاری نی اللی پہن بکن تنیا تنیا حسر